ڊسٽرڪٽ رپورٽر سانگهڙ محمود قائم خاني جي رپورٽ موجب divisional commissioner Shaheed Benazirabad division Sir Sajjad Haider Shah پاران سانگهڙ جو دورو ڪيو ويو. Divisional commissioner deputy commissioner Sanghar doctor Imran ul Hassan Khawaja سان گڏجاڻي ڪري ضلعي مجموعي صورتحال بابت ڄاڻ ورتي. انهي بعد ڊويزنل ڪمشنر ضلعي جي مختلف سم نالن جو دورو ڪيو جنهن ۾ سنجهورو برانچ ڊرين جهول ۽ نئون آباد ۾ L B O D branch Landhi stop سميت مختلف هنڌن جو دورو ڪيو. دوري دوران XEN drainage division Sanghar Akhtar Ali Khaskheli ۽ XEN Mirpurkhas drainage Fawad Memon divisional commissioner کي برساتن جي موجوده صورتحال ۽ سم نالي جي گنجائش بابت بريفنگ ڏني. Divisional commissioner Shaheed Benazirabad drainage division جي آفيسرن کي هدايت ڪئي ته غير متوقع برساتون ٿي سگهن ٿيون انهي ڪري سم نالن جي بندن جي مڪمل نگراني ڪئي وڃي ۽ پاڻي نيڪال جي راهه ۾ رڪاوٽون ختم ڪيون وڃن ته جيئن جلد پاڻي نيڪال ٿي سگهي. ان موقعي تي additional commissioner Subhash Chander, assistant commissioner Jam Nawaz Ali, Deepak Kumar پڻ گڏ هيا.